الرحمن الرحیم۔ پلیں چاروکاں، ہر کجا ہستے وش و سلامت باتے۔ ما شمارا بلوچ کریئیٹر توکا یک رندے پدا وش اتک کنیں۔ شرمندیں چاروکاں، مرچی ما شمارا سرپدی دیں کاپی رائٹ کلیم کہ چون ہٹائینگ بی، بلے کجام کاپی رائٹ کلیم؟ ما پرچا کہ کاپی رائٹ کلیم سرا دو ویڈیو بنائینتا۔ اے مئے سیمی ویڈیو کہ ما کاپی رائٹ کلیم سرا بنائینگا ایں، مئے دوستی چینل سرا بزاں پیک کاپی رائٹ کلیم آتکا۔ نوں پیک کاپی رائٹ کلیم ہما کاپی رائٹ ءَ را گوشاں کہ ہما چیز تئی اوریجنل بزاں 100 درصد تئی وتی ایں۔ و پدا بھی یوٹیوب ترا کاپی رائٹ کلیم داں، گڑا اے وڑیں جاگہ مردم کمو پریشان بیتیں۔ نوں ہمے پریشانی ءِ دور کنگ ءِ واسطہ ما شمارا مرچی ہما ویڈیو ءَ بریں پیش داریں کہ آئی ءِ سرا پیک کاپی رائٹ کلیم روان دیگ بوتا و پیک کاپی رائٹ کلیم ءِ دور کنگ ءِ واسطہ و آدگہ کاپی رائٹ کلیم ءِ دور کنگ ءِ واسطہ کمو الگیں طریقہ یے ہستیں۔ انچو کہ شما گندگا ئے، مارا ادا یوٹیوب ءَ یک ٹولے داتا، کاپی رائٹ کلیم ءِ ٹول ایں، جیسا کہ ما ایشی ءَ نوں ادا یک نشانے جنیں، ایشی ءَ ما کلک کنیں۔ ایشی ءَ وقتے کہ ما کلک کنیں، ایشی توکا ما رویں، مارا یوٹیوب پیش داری کہ مئے چنچو ویڈیو سرا کاپی رائٹ کلیم ہستیں۔ ما ایشی ءَ کلک کنیں۔ وقتے کہ ما ایشرا کلک کو، پدا ادا مارا ویڈیو آں گوشگا ایں کہ ویڈیوانی لسٹ ءَ بروئے۔ انچو کہ شما گندگا ئے، ادا لکھتا ویڈیوانی لسٹ، گڑا ما ایشی ءَ کلک کنیں۔ ادا مارا دو ویڈیو مئے پیش دارگا ایں کہ مئے ویڈیو مطلب ادا کاپی رائٹ ءِ ایشانی سرا کلیم ہستیں۔ و ما یک ویڈیو ہستیں کہ مئے اوریجنل وتی ایں۔ و 100% آئرا ما ریکارڈنگ کتا وتی موبائل سرا چے۔ نوں ما لوٹی کہ ما ایشی کلیم ءَ یوٹیوب ءِ ہمودا برویں درج بکنیں۔ ما مئے اپیل ءِ حق ہستیں، ما وتی ہما اپیل ءِ حق ءَ یوٹیوب ءِ کرا بدیاں و باریں ما چاریں کہ ایشی رزلٹ چی کئیتیں۔ و امیدیں کہ شما ہم اے درگتا گوں ما ہمراہداری کنے۔ و ایشی واسطہ مارا ہما کاپی رائٹ ءِ کہ کلیم ہستیں، ڈائریکٹ مارا ہمائی جند سرا، مطلب کلیم سرا کلک کنگی ایں۔ چلو ما ایشی سرا کلک کنیں۔ ایشی وقت کہ ما کلک کنیں، ادا لکھتا سی ڈیٹیل، مارا سی ڈیٹیل توکا روگی ایں۔ انچو کہ شما گندگا ئے، ما شمارا یک یک ءَ پیش دارگا ایں تاکہ شما اے چیزاں جوانی سرا سرپد بدے۔ شرمندیں چاروکاں، ما یک چیزے مدام شمارا گوشگ لوٹیں کہ مئے ویڈیو اسکرین ریکارڈر ذریعہ چے شانی اسکرین کسان بی، مدام مئے ویڈیواں شما فل اسکرین سرا بچارے تاکہ درائیں چیز شمئے سمجھا بیایاں۔ انچو کہ شما گندگا ئے پلیں چاروکاں، ما ادا ایشرا بو ایشی توکا مارا گوشگا ایں کہ ٹوٹل مئے تیوگیں سانگ کاپی رائٹ آئی توکا ہستے۔ ٹوٹل ہستے ایشی توکا، یعنی کسانیں ٹکرے تو نئے کہ ما بگوشیں ما آئی ءَ ہٹائینیں۔ انچو کہ شما گندگا ئے ٹوٹلی مئے سانگ ادا کاپی رائٹ توکا ایں۔ نوں مارا اے چون دور کنگی ایں؟ و ایشی دور کنگ ءِ یک و دو طریقہ ہستاں کہ ما ساری ءَ ویڈیوانی توکا شمارا بیان کتا، بلے مرچی ما شمارا ہمائی ءِ جند ءَ گوشگا ایں کہ ادا مارا گوشگا ایں کہ اے شمئے سانگ ءِ سرا مطلب کاپی رائٹ ءِ کلیم ہستیں۔ و ایشی ءِ واسطہ مارا گوشگا ایں کہ چینل ءِ سرا بھی افیکٹ نیستیں۔ و مئے ویڈیو ہم بلاک نہ ایں، مطلب مئے ویڈیو بھی ایشی پبلک ایں، چلگا ایں، انچو کہ شما گندگا ایں۔ و ایشی ءِ واسطہ اگاں مئے چینل ادا مونیٹائز ببوتیں تو ادا مارا لکھوک بوتگا کہ یور مطلب ڈالر شیئرنگ، مطلب ادا شیئرنگ ءِ نشان ہستا کہ مئے رینیو شیئرنگ، رینیو شیئرنگ، مطلب مئے چینل مونیٹائزیشن نہ ایں، پمیشکا مارا ادا داتگی کہ انیجیبلٹی، مطلب مئے اے چینل ءَ مونیٹائز اے مئے ویڈیو نہ بیتیں۔ نوں ایشی واسطہ مارا چی کنگی؟ انچو کہ ما شما باریک باریک سرا یک یک ءَ شمارا اے چیزاں سمجھائینگا ایں و شما اے چیزاں گندگا ایں۔ و امیدیں کہ شما اے چیز سمجھا بھی کاینت۔ ادا انچو کہ شما گندگا ایں کہ سلیکٹ ایکشن داتا، ما ایشی سرا کلک کنیں۔ و چلو ما ایشی سرا وقتی کلک کنیں۔ شرمندیں چاروکاں، ما ادا وقتی کہ ایشی سرا کلک کنیں، ادا مارا داتگی میوٹ یا کہ ریپلے سانگ۔ میوٹ و ہما چیزیں کہ مطلب ایشی آواز بند بیتیں۔ تو دومی داتگی کہ ریپلیس سانگ۔ ریپلیس سانگ ءِ مطلب ہمیش ایں کہ مئے یوٹیوب ءِ چہ لائبریری ءَ مارا یک سانگے دیگ بی کہ ما آ سانگ ءَ ریپلیس کنیں۔ بلے ایشی ءَ را ہچ فائدگ نہ بی، پرچا کہ مئے ہما اصل گانا ہستیں تو خلاص بیتیں۔ و لہذا مارا ادا دوئیں کار کنگ نہ لوٹاں، چیا کہ مئے اے، انچو کہ ما شمارا پیسرا گو کہ مئے اے سانگ وتی ایں۔ نوں ایشی ءِ واسطہ مارا چی کنگی ایں؟ ایشی ءِ واسطہ اے جہلیں آپشن مارا جنگی ایں کہ ایشی سرا لکھتا کہ ڈسپیوٹ، ما ایشی ءَ جنیں۔ انچو کہ شما گندگا ادا چیر چیرا داتگی کہ ڈسپیوٹ، ما اے ڈسپیوٹ ءَ کلک کنیں۔ و و اشی وقتی کہ ما کلک کنگا جت، شرمندیں چاروکاں، ادا سے ایموجی ظاہر بوتیں۔ یکے ایشیں، دومی ایشیں و سیمی ایشیں، ادا شما گندگا ایتے۔ بلے مارا اے سئیں ایموجیانی سرا ہچ کنگ نہ لوٹیتیں۔ ادا مارا یک ٹولے دئیگا یوٹیوب، انچو کہ شما گندگا ئے کہ اے ٹول ءِ توکا مارا وتی کلیم درج کنگ لوٹیتیں۔ نوں ایشی واسطہ مارا ادا جہل جہل ادا ٹک ءِ نشان ہستیں، ما اے ٹک ءِ نشان ءَ ٹک مار کنیں۔ ما ایشی ءَ ٹک مار کنگا چہ رند، ادا لکھتا کہ کنٹینیو، انچو کہ شما گندگا ئے ادا لکھتا کنٹینیو۔ ما ادا کنٹینیو ءِ سرا کلک کنیں و ما چشے جنیں۔ ادا مارا، شرمندیں چاروکاں، ادا مارا یوٹیوب جست کنگا ایں کہ original content, licence content, copy right explain یا کہ پبلک ڈومین۔ مطلب اے مارا جست کنگا ایں کہ اے سانگ شما چہ کجا زرتا؟ و لہذا اے سانگ ما ہچ جاگہ نہ زرتا، اے سانگ مئے وتی ایں۔ وقتی کہ یک چیزے مئے وتی ایں، اگر مارا اشی لائسن ہستیں، جیسا کہ ما کاپی رائٹ یک ٹول ءِ لائسنے بیتیں بنائینگ، اگر آ لائسن وقتی کہ مارا ببوتیں تو مارا گڑا آئی واسطہ اے دومی آپشن جنگ لوٹتگا۔ آئرا گوشاں copy right I D. اگر مئے کرا کاپی رائٹ I D ببوتیں تو ما اے دومی آپشن جتگا تو ڈائریکٹ یوٹیوب ءَ مئے ہما چیز ءَ را گپتگ ءُ پیش داشتگ۔ بلے مارا چونکہ اے چیز بھی نیستیں، لہذا ایشی واسطہ وقتی کہ اے چیز مارا نیستیں، گڑا ما آئی نیمگا نہ رویں۔ مئے اے اوریجنل وتی جندے کنٹینٹ ایں، ایشی واسطہ مارا ڈائریکٹ اے آپشن جنگی کہ اوریجنل کنٹینٹ۔ انچو کہ شما گندگا ئے ما ادا اوریجنل کنٹینٹ ءَ را جا، چیشی ءَ چہ رند انچو کہ شما گندگا ئے ادا جال جالا اے ٹول داتا، ما ہمے ٹول ءَ جنگا ایں، انچو کہ دیما آئی ءَ لکھتا کنٹینیو، لہذا ما کنٹینیو ءَ جنیں۔ انچو شما گندگا ئے کہ مئے اے دو نشان کہ ہستاں کمپلیٹ بوتاں، یکے مطلب اے و یکے اے۔ نوں مارا اے سیمی نشان ہستیں کہ ادا ایشی ءِ سرا بھی مارا کمپلیٹ بوتا۔ نوں ما چارمی اسٹیپ ءِ توکا روگا ایں۔ و چارمی اسٹیپ ءِ توکا ادا مارا یوٹیوب پدا دگہ چیزے جست کنگا ایں کہ this content claim my YouTube original creation، مطلب اے ہمارا یوٹیوب جست کنگا ایں کہ اے شمئے وتی اوریجنل کریئیشن ایں۔ ما گوشاں جی ہو، اے مئے وتی جندے ہاسیں مئے کریئیشن ایں۔ و ایشی واسطہ پدا دیما مارا ادا کنٹینیو ءِ نشان ہستیں، انچو کہ شما گندگا ایتے۔ ما ایشی ءَ جنیں۔ وقتی کہ شرمندیں چاروکاں ایشرا ما جت، ادا مارا یوٹیوب گوشگا ایں کہ چیزے کوئسچن داتگی کہ اے کوئسچنانی توکا مارا چیزے جست کنگا ایں۔ و اے جست کنگ ءِ توکا اے مارا جو کہ ایشی ءَ ٹک مار داتگاں۔ و ایشاں مارا اے اولی ہستیں، ایشی ءِ توکا بھی مارا اے مارک جنگی ایں۔ و دومی ہستیں مارا جنگی ایں۔ و سیمی کہ ہستیں مارا جنگی ایں۔ و اے ما وقتی کہ جتاں، نوں ادا مارا کم سے کم 200 ورڈانی، مطلب 2000 ورڈ داتگاں، مارا ادا وتی کلیم درج کنگی ایں یوٹیوب ءِ پلیٹ فارم ءِ توکا۔ نوں ایشی واسطہ ما یک کلیمے بنائینتا کہ ما آئی ءَ ادا رویں، کاپی پیسٹ کنیں۔ جی شرمندیں چاروکاں، ما وتی چیئرا بیان کتا، ادا ما آورتا، ادا پیسٹ کتا و ما ایشی سرا لکھتا کہ اے سوت مئے وتی ایں، ما وتی موبائل فلان نمبر ءَ مئے موبائل بوتا، کہ آئی ءِ نام انفونکس ہوٹ 8 و 29 تاریخ اکتوبر ءِ ماہ 2000 ءَ ما اے سونگ ءَ را وتی موبائل ءِ سرا اوریجنل ریکارڈنگ کتا۔ و شما ہم وتی کلیم ءَ ہمے وڑا لکھت کت کنے۔ اگہ شما را اے چیزانی لکھگ ءِ واسطہ تکلیف بوت، شما الما مئے ویڈیو ءِ چیرا کمنٹ بکنے، ما شما را پن کمنٹ ءِ صورت ءَ ہما شمئے ریپلائی ءَ دیاں۔ و ما اے پدا وتی ڈسکرپشن ءِ توکا ہم ہمے لکھتگیں چیزا ایڈ کننگو، تاکہ باندا روچ شمارا ایشی ءِ اگہ ضرورت کفتیں، شما اے چیزا البتہ ادا وتیا شیئر کت کنگ گوں۔ و ایشی واسطہ ادا مارا چیرا جاگہ داتگے کہ سگنیچر، سگنیچر واسطہ مارا وتی چینل ءِ نام جنگی۔ جی شرمندہ، ما وتی چینل ءِ نام ادا کاپی کو، ادا پیسٹ کناں۔ و دگہ ہچ نہ لوٹی نوں۔ مارا فقط وتی ہما کلیم کہ ہستیں، دیگ لوٹیت یوٹیوب ءَ را۔ و امید انت کہ مئے کلیم روت و یوٹیوب ءِ کرا سر بیت۔ جی پلیں چاروکاں، چو کہ شما گندگا ادا چیر چیرا سبمنٹ ءِ بٹن ہستیں۔ ادا مارا سبمنٹ ءِ بٹن، ادا نوں سبمنٹ ءِ بٹن ءَ کلک کنیں۔ شما گندگائے۔ و مئے سبمٹ بٹن ادا شو۔ ادا یوٹیوب گوشگائیں کہ ما شمئے چیئے سرا ایکشن زوریں۔ تقریباً مارا 30 روچے ڈیٹ داتگی۔ 30 روچے توکا تک آ گوشی ما شمئے اے کلیما حل کناں و شمارا شمئے ای میل چیرا چے آئی جوابا پدا دیاں۔ و امید انت کہ شما ہم اگر شمئے ویڈیو توکا شی مسئلہ پیش آتک، شما ہمے وڑا وتی کلیما درج کنے تانکہ دیمترا شمئے مصیبت و معاملہ حل ببیتیں۔ مرچی مئے ویڈیو شمارا چون لگت؟ البتہ وتی سلاہ و سوجاں پہ ما راہی بکنیت۔ تاں آؤکیں دپ کپ و دیوانیا مارا موکل بدیت۔ اللہ گنجیں رحمتانی باہوٹے، ہر کجا ہستے وش و سلامت باتے۔